اللہ دل پر علی علی میرے لب پر علی علی کیا بات ہے مر جاؤں کفن پر میرا لکھنا علی علی اللہ مر جاؤں کفن پر میرا لکھنا علی علی واہ واہ سینے میں نورانی شمع جلی اللہ محمد ولی ولی ہوٹوں پہ ہر دم علی علی میرا نس نس بولے منہ سے نکل گیا کیا بات ہے جو گناہ تھا میرا جل گیا کیا بات ہے جو گناہ تھا میرا جل گیا میں گرتے گرتے سنبھل گیا دل خوشی سے اپنا مچل گیا دل خوشی سے اپنا مچل گیا مصطفیٰ کی سیرت علی میں ہے مصطفیٰ کی سیرت علی میں ہے مصطفیٰ کی سیرت علی میں ہے اللہ کی قدرت علی میں علی میں ہے بے شک وہ جمال رحمت علی میں ہے علی میں ہے معرفت حقیقت علی میں علی میں واہ حسن جمال کبریا جلوہ علی کا ہے بے شک احمد کے بعد دنیا میں رتبہ علی کا ہے علی کا بے شک ایک کوالٹی اونیک بڑو ہمیں خوب شارٹے گاچھی جرا শুনেছেন আগে আমাকে maaf করবেন সময়ের জন্য আমি ছোট করে দিচ্ছি আগে حسن جمال کبریا جلوہ علی کا ہے احمد کے بعد دنیا میں رتبہ علی کا ہے بے شک اسلام ہم جو پائے ہیں یہ صدقہ علی کا ہے پیدا ہوئے وہ کعبہ میں کعبہ علی کا ہے اللہ علی کا عرش مولا علی کا ہے تاکہ بولچے کعبے میں تشریف لائے حیدر کعبے میں تشریف لائے حیدر کرو معیار کا تعریف حیدر کرو معیار کا تعریف حیدر کرو معیار کا تعریف حیدر علی اللہ کا اللہ ہے علی کا علی مولا علی مولا علی دم دم Oh,
জানি আল্লাহ মানুষ সৃষ্টি করেছেন অনেক রহস্য নিয়ে, আর মানুষের কাছেও আল্লাহ অনেক রহস্যময়। বেশক এই কারণেই জাহেরি বাতেনি, কিন্তু আমরা ইশারাগুলি দিয়ে গেলাম, দর্শক নিশ্চয়ই বুঝে গেছেন। যারা সমজদার রাজ্যকে তারা কাউলি শুনে দিয়েছে অলরেডি, দেখছেন এবং তারা বুঝছেন। না সমাজের জন্য কাউলি হারাম, যারা বুঝে তাদের জন্য দর্শক। একজন দর্শক আছেন,